خب عزیزا، ما یک چکر طرف ریگک موری، جای شما خالی، البته ویدیو شی ده شما نشان میدی. جاغوری را قدر دیر شده، اوش نکدم، چندین سال شده که اصلا امی ترمای جاغوری روش نکدم. شما بیننده باشین، سیل کنین ریگک. البته ده فصل ترما اینجا یخ هم شده دیگه، قدر بیجرگم نشده دیگه. عاقل آدم رقم که باشه خوب شما معلوم. آره، هر کسی که باشه. سلام و صد سلام خدمت از شما دوستای نهایت گرانقدر تقدیم مونم. امیدواریم که جور و تیار، لباس عافیت به تن داشته باشین. دوستای عزیز، مو سهیل جان موری خانه ثریا تلاش، ثریا مهرزاده تلاش و اردیم بازار موری. شما مورا بیننده باشین که تا ما مورم ده خانه ثریا میرسوم و ثریا هم زنگ زدم که آماده شو، اردیم بیا بری بازار یک چکر. اینم رفتی. اینال سهیل یک سلام مونه بلده دوستا. سلام دوستای عزیز. خانه آغیم. خانه آغیم ثریا. خداحافظ. شما مورا بیننده باشین. شما مورا بیننده باشین. میلم ده ای روزا امتحانایشه، امتحانای سالانه، مکتب موره دیگه نیسته. باز مو سهیل تنها ای طرف او طرف موری. خب دوستای عزیز، دیگه اینه، ما فعلا ده دان راه خوش موضوعیم، درو مورم طرف خانه ثریا جان، ثریا آغیم. ثریا واقعا گرچند ما ازی پیش ثریا را ندیده بودم و اوش نکدم از نزدیک، مثلا تعریفات خیلی زیاد شنیدم و از اون روز که خانهش رفتم، خیلی یک دختری با استعداد، بسیار امیتر سخنور، دیگه از هر لحاظ ثریا گل دختره. راستی سیما آقای تو امروز گفته دی که نیک ده رویت خوش موضوع رفته. واقعا تور درک مونم. دوری از وطن، دوری از دوستا، خیلی بلده آدم درد آوره. خو دیگه آدم دیق میشه. خب به هر حال آدم باید صبور باشه. دیگه زندگی اینمی رقمه. یکی ده مثلا نزدیک دوستای خو، یکی دوره، آدم باید دیگه صبر داشته باشه. انشالله که ده هر جایی که هستی دیگه، به نظرم ده ترکیه، همیشه خوش باشی قد اولادای خو، قد انجینیر صاحب. واقعا ما درک مونم دیگه که مو اینجا مایی موری، تو سعی مونی، بسیار دیق شده. دوری از وطن خیلی سخته. این امروز ما بازم ده آغیل شی مورم سیما آقای. یک روز تپقوس رفتم دوستا، 12 نفر داخل موتر شان دادم. خب گفتم اگر رئی شده ده امو قدر نفر، گفتم اگر آلی ما بگیم که ما شمور نموبروم یا مثلا یک دو سه نفرش بگیم شما جای نموشید، باز گفتم آزردگی پیش میه. خب خیره، گفتم موتر از ما خراب شنه، خوبه. امون روز دیگه خیلی دیرم رفتم، باز خیلی چیزم بود، دان رام خراب بود. آنه رفتم امزو پاس دیگه موتر از من بخت گشته. کسایی که از خوش موضوع مثل سیما آقای موری، خاطرات شی تازه هم شد که ویدیو رو سعی کنه، خانه شاید بشناسه، البته اگر بیننده جاغوری نیوز باشه. خب اینی راه دیگه سون طرف خوال موره و از اینی راه که این طرف موری سون خانه ثریا آقای موره. رسیدم پیش خانه ثریا آقای. خب عزیزا، ما یک چکر طرف ریگک موری، جای شما خالی، البته ویدیو شی ده شما نشان میدی. آره. گل شد. گل شد. ریگک رم باری اوش کنی، نه؟ اره، دمی روزای تیرماه البته ما ریگک رفتم، مقصد ترمای جاغوری را قدر دیر شده اوش نکدم، چندین سال شده که اصلا نمی ترمای جاغوری روش نکدم. دیگه اینا رو بریم قیافه ریگک را د فصل تیرماه موش کنم، خوبتر موشه. آره. از شما بیننده باشین، سیل کنین ریگک. البته د فصل تیرماه اینجا یخ هم شده دیگه، قدر بیجرگل نشده دیگه، عاقل آدم رقم که باشه خوب شما معلوم. آره، بیزم که. آره. خب دوستا، بیننده باشین دیگه. اوهو، اینجا خوب کټه قوچلیه دوستا که د منه یک بیجرگل و منه پشت بازار، اینجی منه بازار، نه پشت بازار، پشت موتر را. دیگه سرگام که بیروی، البته دیگه سرگا نه، فقط امو راهای پس کوچه‌ایش که خرابه. از این چی کی بور موشه؟ این رایش نبوده، ما هم دوم به قرآن. بس پیش راست به نظریم دیگه. از اینجا معلوم هم نمیشه مچم که کوچه وازه یا بسته. مقصد چیه؟ باز است اگر اگر اره رای موتر باشه. بس نکشه. خب دوستا، اینال مو گٹ موشی موری طرف ریگک. اینه داخل بازار. دگو موتور چون این پارک کده موتورای خو، ټکر نکنم. من می‌تونم. اوه، ما تانستیم. اوی. تو گفتیم تا خونه. تا خونه. این پشت قمندانیه دوستا. موترش سیل کو. موترش سیل کو. همزی دور موره نه آقای گو؟ مقصد شما راه بلد است که بوره کجا دیگه بور نکنید. آره. خانه از ما قدر دور میشه. اینیم رای دیگه. آره. رای دیگه. دیگه نه، ریگک، دیگه نه. اینیم رای دیگه. و اینیم کن باشه. باشه. خب دوستا، دیگه کسایی که از ریگک دیگه، اینه مو موری، شمو مور بیننده باشین. اگر خانه شم د مسیر راه از مو بود، د خانه خو اوش کید و یک لحظه خوب، یک خوب اویه کید، یک خوب پنجه اویه کید دل خانه خو، کسایی که مثلا دوره نه. خب اینال مو درو از بین بازار بور شده دیگه طرف شرق سنگ ماشه درو رایی، یک چند کیلومتر ریگک فاصله داره. دیگه خبرم نداریم، مقصد برید همونجا سیل کنه که دور یا نزدیک، بس خنچقه شما خواد. ایش هم معلوم نیست، شما ببرم پس بیرم یا نیرم، خبر ندارم. خب، طرف شرق جاغوری درو رایی اینه بکی. آره دیگه. بر که آبه نازگل، آبه مریم بگی، او گل قوخورا یا که خانه آورده. نه، خب چون که خبریم که آدمای جاغوری مثلا خیلی مهمان نوازه دیگه، نه، او رقم نموگه دیگه. شوخی کدم، خب قنجقه شوخی از ما کم کم عادت کده زی پاس انشالله. دیگه اگر من توخ کید یک جای خیلی خوب دیدنی هم هسته. شیشه ده چیم بازار دوستا، چطور عقلای خوب شمو گه؟ دیگه ده گفتی از ما که گوشه بازار خشکه نه؟ آره. عقلای از ما چه سرسبزه. او مو پای جلگه مو سیاقیم. شما کجای، نه دریا درید، نه؟ نه، تقریبا پای جلگه هم چی مو هم دیگه. خب خیر، شنیدن خیر بود مانند دیدن. بری سیل اونی که خشکه یا نیه. پیش خونه کجا میگی؟ افتادی همونجی، همون کجا بود؟ همون کجا بود؟ خبر ندیو. کجا؟ ما چیز خبر دیدم کجا بود؟ کجا؟ همو بازار سنگ ماشه. آره. اون بازار سنگ ماشه بود. یک دفعه رفتی، او یک دفعه دل می‌داد، او بار نمی‌شد، دل می‌داد، بار نمی‌شد، دل می‌داد، بار نمی‌شد. او دوستای از این سیل باشه. این آستا آستا بای خوب بار میشه. فقط تیز تیز بای خوب بار نمیشه. دوستا خبر دارید، امی کاری که مثلا یک جایی که مثلا آدم دچار مشکل میشه، او هیچ وقت از خاطر آدم پاک نمیشه، خصوصا از خاطر زوستو که اشتکا. همون روز که ما پیدگه رفته‌دی که موتر بند منده از حیل نقلم زور مونه، میگه که هرچند که مو ریز می‌دادی بال نمی‌شد موتر، هرچند که ریز می‌دادی باید قره قره باری که او بر شنه موتر. دیگه سهیل می‌گفت مادر، حال موتر اینجا بند منده، ما تا شاو هم اینجا بیشیم. ما گفتم اره، شاو من موتر بیشی بکنیم. کوچه هایش مثلا اینی تو کوچه کوچه جور شده، کوچه هایش هم نام داره؟ همی کوچه چیز خیلی؟ نه، طبعا نام نداره. خب. همیسو؟ بگی چپ راست هم نمی‌فهمی، پرسان همیسو. دیشب از من و مینا هم دری ده نظری مینجی. بلده چیز خیلی همون زمان که مهاجرینی که از پشی آمدد، باز اینجا مو آمادی ده مجلس کمک آوردی بلده زمان. خب اینجا چیز خیلی نام داره، کوچه شم نامگذاری شده نشده؟ از مو اینی منطقه، اینی کوچه از مو سیازمی میگه. خب، کوچه سیازمی والا. آره. اینمی دست چپ، اینمی خانه‌ش از مایه، پیلوتر از این نازگل. خانه کدام شم بری؟ آن تو همون تو پیش برید دیگه. اینیش خانه شمایه؟ آه، ایش خانه مایه. ایش خانه نازگل بود، نه؟ خانه مریم. مریم بود اینجی. دوستا، یعنی ما رسیدی در خانه مریم گل، این خانه نازگل موری. خانه شما کجایه؟ این میه. این امی؟ آره، این طرف نه، دست راست. امی؟ خب، موتر رو باش اینجا استارت کنم.